ቁርአን ላይ የተለየ ጥበብ ሰራለሁ አለኝ። ምን አይነት? በፈለጋችሁት መልኩ ቁርአን ላይ ጥያቄ አምጡ፣ በፈለጋችሁት መልኩ። ለምሳሌ ተመልከቱ። አሁን አንድ ጥያቄ ልጠይቀው። ሱረቱ ተውባ ቁጥር 74 أعوذ بالله من الشيطان الرجيم يحلفون بالله ما በትክክል ተመልሷል። አሁን የምጠይቀው በፍጥነት والآية التي بعدها ومنهم من والآية التي بعدها فعقبه والآية التي بعدها ألم يعلموا أن والآية التي بعدها الذين والآية التي بعدها استغفر لهم والآية التي بعدها فرح المخلفون. طيب الله أكبر. ሌላ ጥያቄ ሱረቱል ቀሰስ ቁጥር 31 أعوذ بالله من الشيطان الرجيم وأن ألق عصاك በትክክል ተመልሷል። وأن ألق عصاك አሁን ደግሞ ወደ ታች ሳይሆን ወደ ላይ والآية التي قبلها فلما أتاها والآية التي قبلها فلما قضى والآية التي قبلها قال ذلك والآية التي قبلها والآية التي قبلها قالت إحداهما يا والآية التي قبلها فجاءت إحداهما تمشي على سبحان الله. الله أكبر. الله أكبر. ቁርአንን ወደ ታች በአያ ማምጣት ቀላል ነው። ወደ ላይ ግን ያው ቁርአን የምናውቅ ሰዎች ነው። ወደ ላይ አሁን እየጠየቅኩ ያለሁት ወደ ላይ ነው። ሌላ አጃይብ ላሳያችሁ። ሰፍሃ እጠይቀው ነው ያኒ በሰፍሃ እጠይቀዋለሁኝ 359ኛው ገጽ أعوذ بالله من الشيطان الرجيم إنما المؤمنون በትክክል ተመልሷል። ያዙልኝ። والله أكبر. الله أكبر. ይሄ ጥያቄ በትክክል ተመልሶ ለዑመር ገጹን ሳላሳየው ወደ ናስ ዑመር 1 ሉክ 2 ሉክ 3 ሉክ 4 ሉክ 5 ሉክ ገልጬ በስተግራ በኩል ያለውን ሰፋ አቅራ أعوذ بالله من الشيطان الرجيم فلما تراءى الجمعان الله أكبر. الله أكبر. الله أكبر. ሌላ ጥያቄ ተመሳሳይ ወደ ኋላ ሰፍሃ 231 ወይም 231ኛው ገጽ 231ኛው ገጽ أعوذ بالله من الشيطان الرجيم فلما جاء الله أكبر. الله أكبر. አሁን ወደ በቀራ ገጽ ገልጣለሁ 1 2 3 4 5 6ኛው ሉክ ገልጬ በስተቀኝ በኩል ያለውን ሰፋ አቅራልኝ أعوذ بالله من الشيطان الرجيم قال قد أجيبت دعوتكم በትክክል ተመለሰ الله أكبر. الله أكبر. እንግዲህ ሌሎችንም የቁርአን አጃይቦች ማንኛው ወደ ላይ ወደ ታች የለም በየትኛውም ማርቃም ብንመጣ ተመሳሳይ የሆነ ነገር እናገኛለን። ኪታቦቹን ምናልባት ጥሩ ሌላ አንድ ከባድ ነገር ሌላ ማንኛውም ሰው የማይሰራው የአያውን መጀመሪያ ስጠቅስለት የአያውን መጨረሻ ይነግረኛል። የአያውን መጀመሪያ ጠቅሳለሁ እኔ እሱ መጨረሻውን ይነግረኛል። فمثلا قل انظروا ماذا في السماوات يؤمنون فهل ينظرون إلا مثل أيام الذين خلوا المنتظرين ثم ننجي المؤمنين وإذ قالت الملائكة يا مريم العالمين بعد الذي حرم عليكم لا ومصدقا لما بين يدي وأطيعون እንግዲህ الله أكبر.